بسم اللہ الرحمن الرحیم۔ اڄ دا میرا ٹاپک ہے، عجیب جیہاں ٹاپک ہے، تساں آکھسو بھئی یار اے وی تھی سڳدے۔ ہاں، بعض اوقات ایویں تھی ویندے، تساں جماع وی کریندے وے، تہاکوں لذت محسوس نہیں تھیندی۔ تاں میں اڄ تہاݙے واسطے گھن کے آیاں تلا ملذذ، یعنی کہ تہاݙی جیڑھی لذت کوں چار چن لا ݙیسی، جیڑھی تہاݙی جماع دی لذت ہے، اوکوں دوبالا کر ݙیسی۔ سب توں پہلے سہاڳا 1 تولہ، 1 تولہ سہاڳا کوں بریک کر کے شہد وچ ملا کے ایندے وچ 1 تولہ پارہ شامل کر ݙیسو۔ دوائی ہک دفعہ ولا ݙسیندا پیاں، سہاڳا 1 تولہ، پارہ 1 تولہ، انہاں کوں بالکل بریک پیہہ کے یکجان کر کے شہد دے وچ ملا ݙیوݨے۔ شہد زیادہ نہ ہووے، تقریباً شہد دے چمچ ہوون ترائے، ترائے چمچ بھر کے وچ سٹ کے تے ایکوں یکجان کر ݙیسو، ملا ݙیسو۔ جماع کرݨ کولوں پہلے حشفہ چھوڑ کے سارے نفس تے لیپ لا ݙیسو، تاں ایندے نال تہاݙی جیڑھی لذت ہے، تہاݙی جیڑھی چس ہے، او دوبالا تھی ویسی۔ تاں انشاءاللہ میں ولا کوشش کریساں، ایہو جیہے نسخے تہاݙے نال ولا دوستاں نال شیئر کریساں۔ تساں میرے چینل کوں سبسکرائب کریسو۔ انشاءاللہ دوستو ولا ملدے ہیں ہک ٻئی ویڈیو دے نال۔ او تئیں اللہ حافظ، اللہ دی امان۔